اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ تے میرے دوستو، بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور تساں ݙیہدے پیو شاہد ویلوگ 622 ساݙا چینل۔ اور میرے دوستو، بھائیو، اڄ اساں آپ دوستیں کوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے جیڑھا حقیقی فرمان ہے، او تہاکوں ݙسیندوں جو اوندے کنے پہلے ݙیکھ گھنو جو شدید دھند ہے تے کوئی چیز وی آکھو نظر نہیں آندی پئی۔ تے سردی وی ہے میرے دوستو، بھائیو۔ ایندے علاوہ ساݙا جیڑھا ٹاپک چلدا پئے نماز دا، نماز دے احکام کتاب دے وچوں، میں اپݨے دوستیں کوں ݙو ڳالھیں کر ݙیواں اور اوندے بعد نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا فرمان عرض کراں۔ میرے بھائیو، دوستو، سب توں پہلے سوال کیتے نے بندے جو سجدے دے دوران اساں اگر سجدہ کریندے پیوں تے سجدے آلی جاہ تے کنکریاں پن، اساں او ہٹا سڳدوں؟ تے اوں سوال کیتے، ایں سوال دا جواب اے ہے جو اگر شرط ہے، اگر تساں سجدہ کریندے وے، سنت دے مطابق سجدہ نہیں تھیندا۔ سنت دے مطابق سجدہ کیویں ہے؟ تھوڑی جہی توجہ کرائے۔ سنت دے مطابق سجدہ ہے، سب توں پہلے تہاݙے گوݙے ٹکن، ولا ہتھ، ولا نک، ولا متھا۔ اگر انہیں دے وچوں ہک چیز نہیں ٹک سڳدی، سجدہ نہیں تھی سڳدا۔ تے دوستو، بھائیو، اے شرط ہے، اگر سنت دے مطابق سجدہ نہیں تھی سڳدا، ہک دفعہ حکم ہے جو او توں سجدے آلا بندہ جیڑھا وی ہے، او کنکری یا سجدے آلی جاہ تے کشا پئی ہے، او ہٹا سڳدے۔ تے میرے دوستو، بھائیو، ایندے کنے علاوہ ٻی ڳالھ اے ہے جو کپڑے کجھ لوگ پیندن، انہیں کپڑے دے اتے تصویر ہوندی ہے، نشان ہوندے جاندار چیز دی۔ تے یاد رکھائے، ایہو جہے کپڑے پاوݨا اسلام دے وچ ناجائز ہے، اور ایہو جہے کپڑے پاوݨ دے نال نماز ادا کرݨا، نماز مکروہ تحریمی تھی ویندی ہے۔ تے دوستو، بھائیو، ایندے کنے علاوہ ہݨ اساں تہاکوں ݙسویندوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا فرمان، جو ساݙے سوہݨے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے کیا ارشاد فرمائے۔ ساݙے سوہݨے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمائے جو میری امت دے وچوں لوگ ایہو جہے وی ہوسن جیڑھے جو جنہیں دا جیڑھا اے مقصد ہے دین دی بجائے انہیں دا مقصد پیٹ ہوسی۔ ایندے علاوہ دولت جیڑھی ہے انہیں دی، او عزت ہوسی۔ تے ایندے بعد جیڑھیاں انہیں دیاں عورتاں ہوسن، عورتاں انہیں دیاں قبلہ ہوسن۔ اچھا، اڳوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمائے جو مقصد جیڑھا ہے انہیں دا پیٹ، دولت، عزت، عورت، قبلہ تے روپیہ جیڑھا ہے انہیں دا دین ہوسی، پیسہ یعنی کہ روپیہ، پیسہ وغیرہ انہیں دا جیڑھا دین ہوسی۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے، ایہو جھیں بدترین لوگیں دا اے اسلام دے اندر، محشر دے میدان دے اندر کوئی حصہ وی نہ ہوسی۔ تے میرے دوستو، بھائیو، ہݨ ݙیکھو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خود آپ ارشاد فرمائے جو او لوگ جیڑھے ہوسن، او لوگیں دے وچوں بدترین لوگ ہوسن۔ اڳوں آپ نے ارشاد فرمائے جو آخرت دے اندر انہیں دا کوئی حصہ وی نہ ہوسی۔ تاں میرے دوستو، بھائیو، ہݨ ݙیکھو جو جیڑھا بندہ مقصد کوں پیٹ سمجھے تے عورتیں کوں قبلہ سمجھے، کیا اوندا دین اسلام ہے؟ کیا او ایں دنیا دے اندر کیا کجھ کریندا پئے؟ لہذا اپیل، گزارش، التماس ہے جو جیویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے زندگی گزارݨ دا حکم ݙتے صحیح، اونویں زندگی گزارو۔ یقیناً اے زندگی عارضی ہے وے، اوہو کجھ ہی پکڑسی جیڑھا کجھ انسان دنیا دے وچ ہی کریسی۔ یقیناً انسان جیڑھا کجھ رہیندے چیندا وی اوہو کجھ ہے۔ تے میرے دوستو، بھائیو، ایندے کنے علاوہ اے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہا۔ تے ٻی جگہ دے اتے، ٻی حدیث دے وچ حضرت ابوبکر صدیق، انہیں دے بارے تہاکوں ݙسواواں جو آپ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سوہرے وی ہن اور صحابی وی ہن، یار ثور، یار غار وی ہن، دوستانہ تعلق وی ہا آپ دا۔ تے میرے دوستو، بھائیو، ہک ݙینہوار حضرت ابوبکر صدیق آپ اپݨی گھر والی کوں فرمیندن جو اڄ لنگر دے نال کوئی مٹھی چیز ہے؟ تے آپ دی گھر والی نے عرض کیتی، حضور، لنگر دے نال مٹھی چیز تے ہے وی کوئی نہ۔ تے وقت گزردا ڳیا، ہوں ویلے آپ لنگر تناول فرما تے اپݨے کم کاروبار دو چلے ڳئے۔ کجھ ݙینہہ دے بعد آپ دی گھر والی جیڑھی ہے، آپ دی زوجہ، او مٹھی چیز لنگر دے نال پکا تے گھن آئی، چا آئی۔ آپ نے انہیں کنے پچھا جو اے مٹھی چیز اڄ کیویں آ ڳئی ہے، کتھوں آندے وے؟ تے آپ دی زوجہ محترمہ آپ فرمیندن جو حضور، جیڑھا اٹا ساݙو آندا ہا، اے خزانے دے وچوں، ہوں اٹے دے وچوں ہک مٹھ تاں نا میں ہک پاسے رکھ گھندی ہم، جو آپ کوں مٹھے نال محبت ہے، پیار ہے، تے میں اوہ مٹھی چیز پکا تے آپ کوں پیش کر ݙیواں۔ دوستو، بھائیو، جیڑھے ویلے حضرت ابوبکر صدیق آپ نے اے سݨیا جو تساں اے کم کیتے، تے آپ نے ہوں ویلے لنگر تناول فرما تے چلے ڳئے۔ خزانے دے نال جیڑھا بندہ راکھی ہا، جیڑھا بندہ اتھائیں کر کھڑا ہا، اوکوں فرمایو نے جو میرے گھر دے وچ اڄ کنے بعد جیڑھا اٹا توں پچاویں، وچوں ہک مٹھ تاں نہ توں کڈھ گھنی۔ تے ہک مٹھ تاں نہ توں کڈھ جیڑھے ویلے گھنسیں، ٻیا جیڑھا اٹا ہوسی، اوندے نال ساݙا جیڑھا ہے گزارا جیڑھا ہے او تھی ویسی۔ تے ہݨ ݙیکھو دوستو، بھائیو، او حکمران ہن جو ضرورت کنے ڈھیر استعمال نہ کریندے ہن، اپݨا وقت گزریندے ہن۔ تے ݙیکھو کہ ہک سمجھدار بندے نے اے ڳالھ کیتی ہے جو جیڑھے ملک دے وچ بمب پھٹیا ڳئے، پھٹایا ڳئے، او ملک اڄ ترقی کریندا پئے۔ جاپان جیڑھا ملک ہے، او ترقی کریندا پئے۔ تے جیڑھے ملک نے ایں بمب کوں بݨائے، او اڄ مقروض ہے۔ تے یقیناً مقروض کیوں ہے؟ اے تے ولا سوچ سمجھ آلا بندہ جیڑھا ہے، او ݙسا سڳدے جو مقروض کیوں ہے۔ جیڑھے ملک دے اندر بمب پھٹیا ڳئے، او اڄ ترقی کیتی پئے۔ تے جیڑھے ملک نے، پاکستان، اے بمب کوں بݨائے، او اڄ مقروض ہے۔ سارا ایہو پاکستان ہے۔ میرے دوستو، بھائیو، ساݙا جیڑھا چینل ہے، یوٹیوب چینل شاہد ولاگ، آپ کوں گزارش ہے کہ ایکوں سبسکرائب وی کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ میں روزانہ دی جیڑھی ویڈیو ہے آپ تک روزانہ پہنچاواں۔ اور دعا وی ہے کہ اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان کوں اور تہاکوں اور ساکوں ہک ݙوجھے دی مدد کرݨ دی توفیق عطا فرماوے اور نیکی کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین، ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔